ہمے پیما اے بنگپ ءِ تہا دگہ بازیں روایت ہستاں، بازیں بحث و گپ ہستاں نوافل ءِ ثبوت ءِ تہا۔ چوش کہ باب الحديث بعد ركعتي الفجر، باب تعاهد ركعتي الفجر ومن سماها تطوعا۔ اے یک بابے، یعنی فجر ءِ نماز دو رکعتاں فرضی، بلے اے سنت دوئیں کہ گوں فجر ءَ ہوراں، اشانی تہا تعاہد رکعتی الفجر، اشانی بابت ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مزنیں تاکید، باز مردم ءَ را سکین و زور دے کہ اے دوئیں رکعت چہ تو مرو۔ ادا بچار کہ بی بی ام المؤمنین سیدتنا عائشہ رضی اللہ عنہا، مئے و شمئے مادر، فرمان کن کہ لم يكن النبي صلى الله عليه وسلم على شيء من النوافل أشد منه تعاهدا على ركعتي الفجر، ركعتي الفجر۔ بی بی فرمان کن کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے فجر ءِ دوئیں رکعتانی سرا پائبندی کنگ ءِ اندازہ ءَ اے پیم کہ دی، اے دگہ نفل نمازانی سرا اینکہ پائبندی من ندی۔ حالانکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ تہجد آئی اعمالانی و نمازانی تہا شامل انت، بلے اشی معنی ایش انت کہ اے دوئیں رکعت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ آئینی درجہ ہچ کم نہ لیکت و ہچبر نہ بوت کہ اے دوئیں رکعت چہ اللہ رسول ءَ، یعنی چہ آئی مبارکیں فرصت ءَ در بیائیں۔ اللہ اکبر۔ اندازہ جنگ لوٹی کہ نمازانی تہا اے پیمیں چیز ہم ہست۔ باب ما يقرأ في ركعتي الفجر۔ فجر ءِ دوئیں رکعتانی تہا چی وانگ لوٹی؟ اے حدیث ہم ہست اے بنگپانی تہا۔ باب التطوع بعد المكتوبة۔ فرضیں نمازان و رند نفلیں نماز ءِ گپ۔ فرضیں ءِ خبر اش انت کہ آئی سرا دگہ سودائی و گپی و بیانی نی، رعایت ہست۔